اشڪان شهيد زنده ته مديني جو مير به ڏاڍيان ڳالهاء ڏاڍيان ڳالهاء ڏاڍيان ٿو مديني جو مير به حيات آ زنده وا شهيد ته سڀ شان وارا آدم کان وٺي ڪري سهڻي نبي جي زماني تائين اڄ تائين ڪئين شهيد ٿيا. پر جنهن جيجل مان او حسين ڄڻيو، ان مان اوکي منهن جو سلام آهي. محبوب جي نياڻي بتول ڀلي، زهرا کي منهنجو سلام آهي. بيشڪ ڇا ڀاڳ ڀلا ان جا، محبوب چميا ها چپ ان جا. منڪرن کي ڪهڙي خبر. بيشڪ ڇا ڀاڳ ڀلا ان جا، محبوب چميا ها چپ ان جا. ادريس انهن جي محبت لو ۽ لڳا کي منهنجو سلام آهي. محبوب جي نياڻي بتول ڀلي. وڏيرا نه چون فقير چون. محبوب جي نياڻي بتول ڀلي. زهرا کي منهنجو سلام. خوشبو بڻجي ٻيو سارو گهر جي گهر ۾ آ هي دلبر جنهن جاء کي سهرو هي شرف مليو ان جاء کي منهنجو سلام آهي محبوب جي نياڻي بتول ڀلي. زهرا کي منهنجو سلام آهي. ٻئي شهزادا شان وارا هئا. حضرت اسامه بن زيد رضي الله تعالٰي عنه فرمايو. چيو هڪڙي دفعي مون کي ڪم هو نبي سائين ۾. آيس. دروازو کڙڪايم. سلام عليڪم يا رسول الله. سرڪار در کوليو. در جو کوليو ته ڪمبل پاتل هن. سياري جي موسم هئي. مان عرض ڪيو سائين هن ڪم جي لاء آيم ۽ نبي سائين جا صحابي وٺڙا. در جڏهن ٺڙڪائيندا ها نه ته هي جيڪي اڱرين جا هي حصو به نه هي ائين ڪري ادب سان آهستي آهستي ته ڪنهن جي حضور جي دربار جي گستاخي نه ٿي پوي. سبحان الله. وهابين ۽ صحابين جي عقيدي ۾ فرق اٿو. وهابي چوندا اسان جهڙو اڙي اسان جهڙو آ ته اسين پاڻ جهڙي جي در کي ته ائين ٺڙڪائينداسين ڇا؟ اسان جهڙو آ پوء در کي ڪٽ سٽ لٺيون پيڻ نڪر ٻاهر وڙ مون جهڙو ايندو. پر نبي جي صحابن جو عقيدو آ ته مصطفيٰ بي مثل آ، ڇو ته منهنجي محبوب جو مٽ مثل ڪونه آ، جي نه ٿئي پڪ ڀلا پيش ڪر پيش ڪر. سبحان الله. راڻي پور ۾ موڪل هئي، ايمورجا ۾ ۽ گمبٽ ۾، موري، ٽوٽل دنيا ۾ توکي موڪل آ. اڙي منهنجي محبوب جو مٽ مثل ڪون آ، جي نه ٿئي پڪ ڀلا پيش ڪر پيش ڪر. سهڻي نگدار نرمل نبي الهديٰ جهڙو منڪر ملا پيش ڪر تي. ٿي جهڪي وڻن سجدا ڪيا جي اڳيان ٿي ڀڄي سام پيا جانور جي اڳيان اڙي جي چوين ٿو ته تو جهڙو آهي نبي تون به اهڙي دعا پيش ڪر پيش ڪر. دروازو کڙڪايم، اندران پاڻ ۽ ڪمبل ويڙهيل هو نڪري آيا. سبحان الله ما اجملک ما اڪملک ما احسنک. پير مهر علي شاهه چيو سائين واهه جي توهان سهڻا هو. ديدار ٿيندو پر اسان توهان جون نگاهون سٺيون نه رهيون. ڀٽائي چيو ته اکيون اهي ڌار جنهن سان پسين پرينء کي. ٻئي ڏي ڪين نهار، سڄڻ ريسارا گهڻو نظر جي حفاظت ڪرڻي پوندي. دروازو جو کوليائون، اندران پاڻ نڪتا، ڪمبل ويڙهيل. مان ڏٺو ته ڪمبل ۾ اندر ڪا شيء مون کي ائين لڳي ته سائين ڪريمن جي آهي. عرض ڪيم، او دلبر! ڪم منهنجو ٿي ويو پر اهو ڪمبل ۾ توهان جي ڪجهه ڏسڻ ۾ ٿو مون کي اچي. پاڻ هيئن مٿي ڪيائون. فاذا هو الحسن والحسين هڪڙي ڪلهي تي امام حسن ٻئي تي حسين. هيئن پاڻ هيئن پنهنجي سيني سان عام سينو ڪونهي. علامه سعد الدين تفتازاني جا ڪتاب درس نظامي ۾ پڙهائبا آهن، مختصر المعاني، متن التهذيب ۽ شرح عقائد نصفيه مطول، ان کان علاوه جيسيتائين مولوي نه پڙهي ته مولوي ناهي. ٻڌو ڏکيا ڪتاب جڏو هو پڙهڻ جي دوران استاد وري ڪي ڪي سخت ٽوڪون ڪندا هئس. هڪڙي دفعي رنئي. رات جو ٽائيم آ. اکين مان لڙڪ ڳڙيس. خواب ۾ ويهاري. تو تنهنجي جهلڪ ڏسي حيران ٿيا سلطان هزارين مان رڳو ڏسي چادر منهن تي چهرو ڍڪيل مستان هزارين مان رڳو. سائين ڪريم علي فرمايو مولوي صاحب هيڏي هيڏي. چيس ڏاڍيون مون تي ٽوڪون ڪيون مولوين. فرمايو افتح فاڪ وات کول. وات کول. وات جو کوليائين. ڪريمن پنهنجي وات جو پاڻي مولانا سعد الدين جي وات ۾ وڌو. صبح جو ٽيم ٿيو. استاد سبق تي تقرير ڪئي. هن تقرير تي هڪڙو سوال، ٻيو سوال، ٽيون سوال، نهاري ٿو چئي سعد الدين هين يا ٻيو؟ چئي ٿو سعد الدين تون ته جڏڙو هئين، اها مهرباني تو تي ڪٿان ٿي؟ چئي ٿو يي سب تمهارا ڪرم اي آقا. چئو بابا چئو. توهان به چئو توهان تي ڪرم ٿيو ته جيڪي پاڻ چاهين انهن کان ڪرائيندا محفلون باقي وس جي ڳالهه ناهي. چئو يي سب تمهارا ڪرم هي آ ڪي بات ابي تڪ بني هوئي هي ڪوئي سليقه هي آرزو ڪا. سبحان الله. سائين دنيا مون کي سعد الدين پيو چئي ته سائين مون کي ٽوڪون ڪيون وڃون ههڙو ههڙو. پر منهنجو ڪم ٺهيل آ ته معنيٰ ڪا ته مهرباني آهي. ڪوئي سليقه هي آرزو ڪا. نه بندگي ميري بندگي هي يي سب تمهارا ڪرم هي آ. جنهن جي سينن کي نبي پنهنجي سينن سان ملائي تربيت آ. هڪڙي دفعي مديني ۾ صدقي جون قتلون آيون. امام حسين ڪريم هڪڙي قتل هي وات ۾ وڌي پاڻ فرمايو، ڪخ ٻاهر ڪڍ، ٻاهر ڪڍيس، ٻاهر ڪڍ. هڪڙي قتل صدقي جي هئي، ٻاهر ڪڍ. ننڍڙو هو ڪوشش ڪيائين ته ڪڍان تڪڙي، نانا فرمائين پيا، پر راڄبرو ڪڍي نه پيو سگهي. آخر نبي سائين هٿ ۾ اڱر ڏئي ڇڪي ٻاهر ڪڍيو. ٻاهر ڪري فرمايو، صدقو مير آ، زڪوات مال جي مير آ، منهنجا ٻچا مير جي ويجهو نه ويندا. ۽ اسان جا ماڻهو اڄ ڇا چوندا، سائين ڀلا سيد ميرو ته به سوا سيرو. واه ڙي واه! سيد ميرو ڇو ٿيندو؟ نبي ٿو چئي سيد حرام جي ويجهو نه وڃي، سيد شراب جي ويجهو نه وڃي، سيد برائي جي ويجهو نه وڃي، سيد صدقي جي ويجهو نه وڃي، سيد زڪوات جي ويجهو نه وڃي، ڇو ته تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا تو هي عين نور تيرا سب گهرانا نور آ گيا چهري مبارڪ پر ڪسي نا نور ڪا چجا تو هي عين نور تيرا سب گهرانا نور ڪا. حضرت بي بي ام سلمه چيو ته هڪڙو دفعو مان آيس نبي سائين جي هنج ۾ امام حسين پوء امام حسين کي کنيو پاڻ روئن پيا. مان چيو سائين ننڍڙا کڻبا آهن ته روئبو آ ڇا؟ پاڻ فرمايو ته هي منهنجو ننڍڙو عام ننڍڙو ڪونهي. هينئر هڪڙو ملائڪ مون وٽ آيو جيڪو ڪڏهن به زمين تي ڪونه لٿو آ. سڄي زندگي منهنجي خدمت ۾ نه آيو، اڄ مون وٽ آيو، مون کي چيائين، او دلبر! جنهن ڪنڌ تي چميون پيو ڏينس، ان ڪنڌ کي شهيد ڪيو ويندو. سهڻا نبي اکين ۾ لڙڪ هن، پر پٽ ڪو نه، سٽ ڪو نه، ڌڪ نه. جي آهيان ته سنن جي ڪتاب ۾ به هڪڙي ۾ ڪونهي جو نبيء کي خبر هجي، امان سانئڻ سچي خاتون جنت کي خبر هئي، علي المرتضيٰ شير خدا کي خبر هئي، هئي يا نه؟ امام حسن کي خبر هئي، هئي يا نه؟ امام حسين کي خبر هئي، هئي يا نه؟ پوء امام پاڻ ڌڪ ڪونه هنيا، حضرت علي مرتضيٰ ڌڪ نه هنيا، اسان ته انهن جي سنت ادا ڪنداسين يا ٻين جي؟ اسين چونداسين حيات آهي حسين منهنجو حسين زنده امام آهي. ڪميون اسان ۾ هن نه ته اڄ به جي نظر ڪري ته ٻيڙا پار. حيات آهي حسين منهنجو حسين زنده امام. خدا جي نالي شهيد ٿيو آ انهيء لا ٻٽڪو حرام آهي حيات. حاجي غلام نبي ته صرف چيو پٽڪو، مان وري ڪجهه مڙئي تڪون ملايانس ٿو، انهيء لا سٽڪو حرام، انهيء لا ڪٽڪو حرام. اسان جا وري ڪي ڪي چوندا آهن اسين سٽڪو به نه، ڪٽڪو به نه، ٺشڪو، هلڪڙو بس مان هڻندو آهان، بس ڏک آ مون کي امام جو. مان مريو ٿو. اڙي مان چيو ته امام جو انهن ۾ ڇا وڃي، انهن جو امام ۾ ڇا؟ امام نمازي آ، هي بي نمازي، امام عالم آ، هنن ۾ عالم ئي ڪونهي، صرف پٽڪي جو ۽ ڏاڙهي جو نالو عالم آ ڇا؟ امام ۾ امام حافظ آ، ٽوٽل هنن جنهن کي چئلينج آ، اڄ تائين ڪو هڪڙو حافظ وٺي اچ، راڻي پور، مورو، شاهپور، ڀلا جي ڪنهن کي زوريء پٽڪو ٻڌرائي وٺي آيا ته اسين به ائين بي پيرا ناهيون، امتحان اهڙو وٺنداسين جو دنيا به ياد ڪندي، قيامت تائين هي اسان کي ياد ڪري ويندا. حيات آهي حسين منهنجو حسين. زنده امام خدا جي نالي شهيد ٿيو آ انهيء لا سڏڪو او پٽڪو او ننڊ ۾ اچي وي او پٽڪو او سڏڪو او ڪٽڪو حرام آهي حيات آ حسين هستي آ پر مسلمان حسين. سهڻو نه تو سڃاتو. ڪن ڪن وات ۾ پيو ڪن. ڪن گند شراب ڀنگ. حسين اڙي مان چيو شرم ڪر. خدا جو قسم علم جا نالا اسين جو بنا وضو جي نه وتا اٿئون نه وٺنداسين. پاڪ علميء ۾ حسين هستي پر مسلمان حسين سهڻو لتو سڃاتو نڪي وضو ڪئي نه وات ڌوتي ڪو نام ڏيڻ ئي مڙئي آ ڄاتو. نبي چميون نئي چميس هر هر امام يار قوم نام امام عالي مقام ڪربلا جي ميدان ۾ جڏهن تشريف کڻي آيا راڄپرو سڄي ڪربلا جي تاريخ کڻو اول کان وٺي آخر تائين او شيعن جون تاريخون کڻو او سنين جون تاريخون کڻو امام رڙن، دانهن، ڪٽڻ، بي صبرين يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة ان الله مع الصابرين ان تي عمل ڪري ڏيکاريو پرديدار نياڻيون امام علي اڪبر، امام علي اصغر، امام زين العابدين ٽوٽل جا ٽوٽل محمد ڪريم جا ٻچڙا اهي بي صبري ڪرڻ وارا اهي قرآن جون لوليون پيا ڏين ڪٿي پيا پڙهن الف لام ميم ذلک الڪتاب لا ريب فيه هدي للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون ڪٿان پڙهن پيا ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين ڪٿي پڙهن پيا الحمد لله رب العالمين الرحمن الرحيم ڪٿي پڙهن پيا تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير. سبحان الله. بي صبري ته هئي ئي ڪانه. قرآن ئي قرآن آ، جن ۾ قرآن جو حافظ ئي ناهي، قرآن جي ڄاڻ ئي نه، اهي حسين جا غلام ڪيئن ٿيندا؟ ڏهين محرم جي رات آئي، حضرت امام عالي مقام سر گوڏن تي رکيو، ذڪر ۾. لائي دلبر دل وچ تيري تيڏي ڏيکڻ the هڻ ڦيري تيڏي ڏيکڻ the هڻ ڦيري. عشق جون جيڪي جهلڪيون آهن نه عاشق جي دل ۾ اهي محبوب جڏهن ويٺل هوندو پوء ڇا چوندو؟ چوندو لائي دلبر دل وچ تيري تيڏي ڏيکڻ the هڻ ڦيري راڄپر چوڻ تيڏي ڏيکڻ the هڻ ڦيري. اسان چيو سائين امام سائين تون ڪربلا ۾ نبي تنهنجو مديني ۾. ڪٿان ديدار ٿيندي؟ چئي ٿو اها دل محراب مصليٰ، اها دل هي عرش معليٰ، اها دل هي طور تجليٰ، اها دل هي طور تجليٰ. الله! اها دل هي طور تجليٰ، هر دل وچ اصلئون نيڻي، تيڏي ڏيکڻ the هم ڦيري. هٿ کڻي چئو تيڏي ڏيکڻ the هم ڦيري، تيڏي ڏيکڻ the هم ڦيري. ڪنڌ هيٺ ڪيو ڪٿي ناني جي ديدار ۾. بي بي زينب ثاني فاطمه سانئڻ جي سچي نياڻي پرديدار مٿان آئي. السلام عليڪم ورحمة الله. وعليڪم السلام. سائين پريشان آهيو ڇا؟ پاڻ فرمايو پريشان مان ٿيان مان ڪو بزدل آهيان ڇا؟ رڙيون مان ڪيان مان ڪو ڊڄڻو آهيان ڇا؟ علي مرتضيٰ جي اولاد آهيان مان ڊڄڻ وارو ناهيان. هينئر مون کي منهنجي ناني زيارت ڪرائي آ. سائين پيا فرمائن حسين! صبح تنهنجو امتحان روضي سان هوندي، تنهنجو انتظام جنت ۾ ٿيل آ. ڏهين محرم تي جڏهن آل بيت شهيد ٿي ويا، ساٿي شهيد ٿي ويا، امام عالي مقام پاڻ ڪربلا جي ميدان ۾ پيا اچن، حضرت بي بي شهربانو سندن گهر واري اها ٿي چوي، سهڻا حسين! تو ۾ منهنجو ڪم آ هڪڙو. پاڻ فرمايو، شهربانو! تون ايران جي بادشاهه جي نياڻي آهين. اهو انهن کان پڇو چاچن چٻڙن کان ته ايران جي بادشاهه جي نياڻي جيڪا امام حسين جي نڪاح ۾ پهرين پهرين امام جي گهر واري آ، اها نڪاح ۾ ڪنهن ڪرائي ڏني؟ حضرت عمر فاروق خود شيعن جي ڪتاب اصول ڪافي ۾ لکيل آ، ٻين معتبر ڪتابن ۾ لکيل آ، اها اها شهربانو آ جيڪا حضرت عمر امام حسين جي نڪاح ۾ ڏني، اها ٿي چوي، سائين ڪم آ. پاڻ فرمايون، مون کي منهنجا حق معاف ڪجان. بادشاهه جي نياڻي هئين، متان توکي تڪليف آئي هجي. مان دين جي ڪري، اسلام جي ڪري ميدان تي آيو آهيان، سائين شرمندو نه ڪر، هڪڙو عرض ڪرڻو آ. رات هن ڪربلا جي ميدان ۾ هڪڙو خواب ڏٺو اٿم، ان خواب کي تنهنجي سامهون بيان ڪرڻ ٿي چاهيان. ڇا خواب ڏٺو اٿئي؟ خواب ۾ پئي ڏسان، هن ميدان ۾ هڪڙي پرديدار نياڻي آ. مون کي ٿي چئي شهربانو، ڦريو ڏي ته ڦريو ڏيان. مان چيو، ڇا جي لاء ٿي ڦريو گهرين؟ ان پرديدار نياڻي چيو، مون کي سڃاڻين نه ٿي، تون پوء پرڻجي آئي هئين. مان پريان هلي وئي هيم. بيتي سن ۾ فاطمه بنت شاه مشرقين صبح اس مقتل ملي گا ميرا پيارا حسين. امان ڦريء کي ڇا ڪندينء؟ چئي ٿي اس ليي مين جھاڙتي هون ڪربلا ڪي يي زمين چڀ نه جائي اس ڪي زخمون مين ڪوئي ڪنڪر ڪهين. اها ڳالهه ڀٽائي صاحب ڪئي. ڏاڙهي رت رتياس، ڏند ته موتيء گل جا، چوڏهينء ماهه چنڊ جي پڙ ۾ پيشانياس، الله نور السماوات والارض جلوو زمينياس، ڪڪرا اها، ڪڪرا اها ڳالهه، ڪڪرا اها ڳالهه، ڪڪرا فرمائي ٿو ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس، ڦٽن تان رت ڦڙا عليء ٿي اگهياس، مڙئي معاف ڪياس، خالق بدلي خون جي پرديدار نياڻي آئي. پاڻ فرمايو، هاڻي مان وڃان، ڀلي وڃو. ميدان ڪربلا تي او راڄپرن جي جلسي ۾ اچڻ وارو امام حسين، علي جو شير، علي جو پڳدار، مديني جي مير جي پڳ جو صاحب، شاهه هست حسين، بادشاهه هست حسين، دين هست حسين، دين پناهه هست حسين، سرداد، نداد، دست در دست يزيد، حقا ڪي بنا الا الا هست حسين، اهو حسين ميدان ۾ آيو، جسم تي ڀالا هلايون، تير هلايون، نيزا هلايون، خنجر هنيا اٿن، راڄپرو، او تاريخ جي ڪتابن ۾ پڙهو، هڪڙو به اهڙي جڳهه ڪانهي جتي تير نه هجي، تلوارون نه هجن، پاڻ تيرن جي زخمن جي ڪري مديني جي سائين جي ڪلهن جو سوار زمين تي تشريف کڻي آيو، مٿان شمر آيو، اصل لفظ آهي شمر، قافيه ۾ آهي، علم اللهو ۾ ڪتاب آهي قافيه، فشمر وضرب. پر ٻهراڙي وارا جو چون ٿا شمر، تنهن ڪري مان به چوان ٿو شمر. مان جي شمر چوان توهان جو نه هڪڙو نئون نالو ٺاهيو اٿس. شمر مٿان آيو. پاڻ فرمائن پيا توکي ڪهڙي خبر ڪربلا ۾ آيو قربان ٿيڻ ڪير آهي. پڙهايو الله خوش ڪري و مدينو نصيب ڪندو انشاء الله تعالي. آمين. ماشاء الله دعا به چيو هاڻي ڪجهه سبحان الله چئي ته توکي ڪهڙي خبر ڪربلا ۾ آيو قربان ٿيڻ ڪير آهي جنهن جو نانو محمد ۽ بابو علي الله جو شير آ ناهي واقف اسان جي نسل کان آيون شمرا بهادر اصل کان. هٿ مٿي کڻي چئو سبحان الله. ناهي واقف اسان جي نسل کان آهيون شمرا بهادر اصل پوئتي هٽنداسين هرگز نه هاڻي اڃا اڳتي رکيو پير آهي. سائي جترو پري ٿي بيهي. سجدي ۾ سر رکان. اري اس نوا سي پر محمد مصطفيٰ ڪو ناز هي اس ڪي همت پر علي شير خدا ڪو نا سجدي تو سب ني ڪيي اس ڪا نيا انداز هي اور اڄ برو حسين ني وو سجدا ڪيا جس پر خدا ڪو ناز هي. سر سجدي ۾ آ. بيان ڪندي ڪڏهن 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 شرم ٿو اچي سگهي. اسين ته ائين ته تماشائي بنجي وياسين بس. حضرت امام عالي مقام دين جي ڪري اسلام جي ڪري حسين گر نا شهيد هوتا تو آج گهر گهر يزيد هوتا. هاڻي ته اهڙا پيدا ٿي ويا اٿو جيڪي چوندا يزيد سٺو هو. يزيد جي باري ۾ سٺا لفظ. مان چيو، مديني جي سائين جي ڪلهن جي سوار کي جيڪو ايذائي، چي نه ايذائين ئي ڪونه، هي ڄڻ چاچو وڪيل ٿس، ايذائين ئي ڪونه، بس اسان جو پيء هو نه، اسان جي بابي ايذايو نه ڪونه، اسان جي بابي هيئن ڪونه ڪيو نه، اسان جي. اڙي مان چيو چريو، تواتر سان جڏهن امت ۾، تواتر جو مطلب ڇا آهي؟ تواتر جو مطلب ته لڳا لڳ سوين هزارين ماڻهو اڄ تائين ان ڳالهه تي شاهد هن ڪڏهن اهو ٻڌو ته يزيد ملوث نه هو؟ ڳالهايو ڇو نٿا؟ سڀ ڇا ٿا چئو ته يزيد جو هٿ هو يا نه؟ نبي سين فرمايو لا تجتمع امتي علي الضلالة منهنجي امت گمراهي تي اجتماع نه ڪندي. ٻه ماڻهو چون يزيد هو، پوء هڪڙي ٻي ڳالهه آ. راڻيپور، مورو، شاهپور، مڪو، مدينو، ٽوٽل جا ٽوٽل چون ٿا ته يزيد ملوث آ. توهين به ڇا ٿا چئو يزيد ملوث آ. دليل ڪهڙا آهن؟ ڪئين هن. هڪڙو ته جڏهن امام پاڪ جو سر مبارڪ آيس سامهون، لٺ کڻي چپن تي هنيائين. ادب وارو ائين نه ڪندو. ادب وارو ڇا چوندو ته يا حسين ابن علي تو تي سلام. اصل ۾ مان به ٿڪل آهيان تقرير گهڻي ڪونه ڪيان پر هاڻي قسمتي راڄپرن جلسو رکيو آ چڱو ته پگهر ڪڍانو ته وري ته ياد نه ڪيو. يا حسين ابن علي تو تي سلام شير حق. شير جلي هوي عرض هن ادريس جو مٺڙا مڃي آهه تي هي ڪر هلي هوي سلام. يزيد پليت منهنجي والد سائين ڪتاب لکيو الترديد القوي. علي من يحب يزيد الغوي. يزيد جي يارن جي ترديد، اسين چئون ٿا يزيد سان اسان جي ياري ناهي. هڪڙو شعر مون کي ڏاڍو وڻندو آ، اهو مان توهان کي ٻڌايان جيڪو يزيد جي يارن جي لاء آ. ڇا آهي ته يه تيري دل ۾ ڪيسي گره پڙي تجهي اس سي اتنا حسد هي ڪيون. توکي ڀلا امام سان ساڙ ڇو آ؟ سڙي ٿو مرين پليد ڇو؟ يه تيري دل ۾ ڪيسي گره پڙي تجهي اس سي اتنا حسد هي ڪيون. جو نبي ڪي آنک ڪا نور هين جو علي ڪي دل ڪا قرار. انهن کي چئو جيڪي يزيد جا يار آهن چئجون جي جو ڪڀي پوڇ اپني ضمير سي ڪڀي ديک اپني خمير مين اري جو مٽ گيا وو يزيد ٿا جو نه مٽ سڪا وو حسين هي. اڄ به حسين ڪريم جو نالو زنده آ سڄي دنيا ۾، پر اسين چوندا آهيون ته امام جي نالي سان اسان کي نفرت ڪانهي، اسان پاڻ ذڪر ڪرڻ وارا. پر شريعت جي دائري جي اندر ڇا ٿا ڳالهايو؟ ڇو نٿا ڳالهايو؟ مديني وڃو ڳالهايو، الله ڪربلا نصيب ڪريو ڳالهايو، الله بغداد شريف نصيب ڪريو هاڻي ته ڳالهايو. شريعت جي ڪري امام قرباني ڏني ۽ اسين وري شريعت جون ڌڄيون اڙايون. شريعت جي باري ۾ برا لفظ چئون ادا ملن جي ملن جي شريعت ناهي شريعت مديني جي سائين جي آ جنهن جي ڪري امام عالي مقام شهادت جو درجو ماڻيو. اسين چئون ٿا شريعت جي اندر جيڪڏهن ڪا شيء منع آ ته منع آ ورنه نبي ڪريم جي ڏوهٽي جون ماڻهو خدمتون ڪونه ڪندا ڇا اڄ جي سيدن جون ڪونه ٿا ڪن. توهان جي علائقي ۾ سيد کوڙ آهن، اچن و پيري پون، هٿ چمون، جي کيسي ۾ سخت هوندو ته پيسا به ڏيون. امام پاڪ جي خدمت ماڻهو ڪونه ڪندا ڇا؟ پر امام پاڪ شريعت جي ڪري پليت سان ٽڪر هڻي پنهنجا ٻچڙا قربان ڪيا، گهر کي ڇڏيو ۽ سر سجدي ۾ رکي فرمايو ته يارب تون نانا جان ڪي امت ڪو بخش the سلطان دو جهان ڪي امت ڪو بخش the. سائين قبلا امام سائين تو ايڏيون تڪليفون ڏٺيون ٻچڙا وٺي وئين پٽ شهيد ڪرائي ڇو ڪئي قبلا ڇو ڪئي امام چيو ٻڌو ٻڌو ڀلا. يه سب مصيبتين هين امت ڪي واسطي اور مين ني گهر لٽايا امت ڪي واسطي. پر امت اهڙي ٿي وئي جو حسين ڪريم جو طريقو ڇڏي ڏنائين. ڪوشش ڪيو پنج ٽيم نماز پڙهو چئو انشاء الله تعالي. هٿ مٿي کڻي چئو انشاء الله تعالي. هينئر ته انشاء الله جي هينئر انشاء الله پوء ڀلا ماشاء الله. هو هڪڙي همراهه جي ڳالهه ڪندا آهن ته ان جون مينهون هيون مسجد ۾. پيش امام چڙاڪو جلالي بابا ان هن جون مينهون ٻڌي ڇڏيون. آيو سائين السلام عليڪم. وعليڪم السلام سائين مينهون ته مون کي ڏي ته ڪاهي وڃان هينئر آيو آهيان ڏوهي ڀلا کير کپائيندس. وري ته ڪا ڀلا مينهون وري مينهون وري توهان کي شرم نٿو اچي مسجد ۾ ڇڏيون اٿو. چئي سائين هاڻي مون کي ڪهڙي خبر آيون آهن مهرباني ڪيو ڏيو ته نه مينهون نه ڏيندس. آخر تنگ جو ٿيو چي سائين مينهون جانور هن ڀلجي آيون هن اسان مان ڪڏهن ڪا پهر آئي آ مسيت ۾. سو هاڻي ائين به نه هجي جو ڀلجي به نه وڃو. ائين نه ڪيو ارادتن ۽ يقين سان مسجد جي حاضري ڏيندؤ الله ڪندو توهان جا ٻيڙا پار ٿيندا. اسان جو جيڪو مسلڪ آ اهو صحابه ۽ اهل بيت جي محبت وارو. جاڳو جاڳو ٿورو بس آخري ڳالهه ٿو ڪيان. صحابه ۽ اهل بيت جي محبت. هاڻي هي چوان نبي جا صحابي سٺا نه ها. مان چيو توهان ڏسو ته اڄ تائين حضرت ابوبڪر عمر گڏ ستل اٿس. هڪڙي عالم چيو، ٻڌو ڳالهه ته منهنجو پيء به عالم هو، پوء بابا جي ياري هئي هڪڙي وڏيري سان. بابا چيو ته هاڻي وڏيري وٽ وڃان ڀلا. وڏيري جي اوطاق هئي وڏي. بابا آيو. بابا جو اندر گهڙيو ته پنجاب ۾ ڊيرا هوندا هئا جن کي سنڌيء ۾ اسين اوطاق چئون. هاڻي ته اسان وٽ به اوطاقن جا سسٽم هليا ويا. اڳي وڏيون اوطاقون ڀلا ڪٿي ڪٿي کڻي هونديون. اهي اوطاق ان جي وڏي ۾ وڏي ٺهيل هئي. بابا جو اندر آيو ته ان ڊيري تي ڪتو هڪڙو ٻڌو پيو هو. بابا جيئن جو ڏٺو ته ڪتي بابا کي ڏٺو ڀونڪڻ شروع ڪئي. بئو بئو ائين شروع ڪئي. بابا وري ڇا ڪيو جيئن زمين تان هڪڙو ڀتر کڻي ۽ ڪتي کي مولوي ماڻهو وري مون تي ڀونڪي. ائين جو ڀتر هنئي ته ڪتي چيو ته مالڪ به منهنجي جي ڊيرو ۽ ڀتر به مون کي هڻي. ائين جو مولوي جي پويان لڳو. مولوي اڳيان ڪتو پويان ۽ مولوي اسين ڳرا. ڪتو جي پويان لڳي ته ڇا ٿا سمجهو؟ ڀڄ ڀڄان هجيس جيوي. آخر مالڪ اندران نڪريو پئي آيو. ان دل ۾ سوچيو ته يار اسان جي ته مولوي صاحب کي ڪتو پٽي ويندو، هاڻي ڇا ڪيان؟ پري کان رڙ ڪري چيائين، او مولوي، او مولوي صاحب، تڪڙو آ هيڏي هيڏي، هيڏي هليا آ مون کي ڀاڪر هڻ. مولويء چيو ته مان سهڪي سهڪي وڏيري کي ڀاڪر هنيو ته جيڪو ڪتو مون تي ڀونڪي پيو، ان منهنجا پير چٽڻ شروع ڪيا. ابا مان توهان کان ٿو پڇان ته دنيا جي ڪتي کي به لڄ آ ته جيڪي مالڪ جي ڀاڪر ۾ هوندا آهن، انهن تي ڀونڪبو ناهي. ابوبڪر ۽ عمر ڪنهن جي ڀاڪر ۾ هن، انهن تي به ڀونڪبو ڪونهي، انهن جا به پير چمي دنيا کي ڏيکاربو آ ته مالڪن جي نوڪرن جي هيئن غلامي ڏبي. سبحان الله سبحان الله. ۽ جيجا بڻ يار نبي the ياران دا. لاهوراڻا پڇاڙيء ۾ آواز اهڙو ڏيس جو راڄپرن جا ڪن ۽ دماغ کلن. بڻ يار نبي the ياران دا. واه ڙي واه. الله ڪاروبار ۾ برڪت ڏي. بڻ يار نبي the ياران. سائين نه مون کي شڪ آ. مان چيو توکي شڪ ڪونهي توکي آ چڪ. ڇتي جي ڪا گگ لڳي وئي ٿي گگ. هاڻي پر انشاء الله تعاليٰ ان جو علاج توکي ڏسان ٿو. چي سائين ڏسو ته مهرباني ڪيو ته مان ته ڇتي جي گگ ۾ مري ويس. مان چيو بسم الله. شڪ هوئي تي چل مديني عشق هوئي تي چل مديني ديک تون جوڙا ياران بڻ يار نبي the ياران دا بڻ يار نبي the يار شمع رسالت دا پروانا جاندا جسنو ڪل زمانا. هٿ مٿي کڻي سبحان الله چئو ته راڻيپور تائين آواز وڃي. شمع رسالت دا پروانا جاندا جسنو ڪل زمانا. نام صديق رفيق پيارا ساٿي بڻيا غاران دا بڻ يار نبي the ياران دا بڻ يار نبي the ياران دا. ماشاءالله نعت آيو ڪجهه هڻ زور زور سان زور سان پڙ ته لائوڊ وڃي زور سان. بڻ يار نبي the ياران دا عشق هوئي ته چل مديني عشق هوئي ته چل مديني ويک تون جوڙا مزاران دا بڻ يار نبي the ياران دا بڻ يار نبي the ياران دا. عشق هوئي تي چل مديني شڪ هوئي تي چل مديني ويک تون جوڙا مزاران دا بڻ يار نبي the ياران دا. نبي the ياران دا. سوال ڪيا اٿن هاڻي جهيڙي وارو. سائين واضح ڪري ٻڌايو ته اهل تشيع جو نياز کائڻ جائز آهي يا نه؟ اهل تشيع وارا پهريان ٻڌائين ته نياز ۾ وجهن ڇا ٿا اهو ٻڌائين ان کان بعد ۾ انشاء الله تعالي پاڻ ڪونه ٻڌائيندو ڪڏهن به نه ٻڌائيندو سمجهي ته ويا هوندو ڇا ڇا وجهن ٿا. ها ڇا حضرت جائز ڪونهي پر اهو حقيقت به پڇو نه ڪنهن شيء جي حقيقت هجي نه حقيقت پڇجو نه ٻڌائيندا جيڪا هنن شيء لکي آ حقيقت ۾ اها شيء ڏاڍي بري آ ٻڌائڻ جهڙي ڪانهي. ڇا حضرت ابوبڪر صديق جن کي خلافت نبي پاڪ پاڻ ڏئي ويا يا ابوبڪر جنگ ڪري ورتي؟ نبي سائين جي ذات بابرڪات جي صحت مبارڪ صحيح ڪانه هئي، پاڻ پاڻ خلافت ڏنو. فرمايو، مرو ابابڪر فليصلي بالناس، ابوبڪر کي چئو ته نماز پڙهائي. ٻڌو، اما عائشه صديقه سائڻ ان چيو، قبلا! توهان جو مصلو پاڪ آ، منهنجو بابو ڪمزور دل آ، سوچيندو ته منهنجو دلبر هوندو هو، اڄ سائين ڪونهي، مان مصلي تي ڪيئن بيهان؟ ٻڌو، پاڻ سخت ناراض ٿيا. ابوبڪر کي چئو، ابوبڪر کي چئو. مولا علي نهج البلاغه شيعن جو ڪتاب آ، ان ۾ مولا علي کان پڇيائون، مولا! توهان ڀلا ابوبڪر جي بيعت ڇو ڪئي؟ هي ته چوندا آهن ته بيعت ان جي ڪري ڪئي جو ڊڄي ويو، تقيو ڪئي، تقيو معنيٰ ڊڄي ويو، علي ڊڄندو، ڳالهايو ڇو نٿا مديني وڃو، علي ڊڄندو، توهان اهو پڇو جيئن علي کي زوريء رسو وجهي کڻي آيا، علي بيعت، اري مان جو ڪجهه ته حياء ڪر، علي مرتضيٰ او علي آ، جو لڳا تا ٿا وو جب نعرا، تو خيبر توڙ ديتا ٿا، حڪم ڪرتا ٿا دريا ڪو، تو رستا ڇوڙ ديتا. ٻڌو نبي سين چيو، مولا علي کان پڇيم نهج البلاغه ۾، سائين! توهان ابوبڪر جي بيعت ڇو ڪئي؟ پاڻ فرمايائون، ابوبڪر کي مديني جي سائينء امامت جو مصلو ڏنو. نه ٿي امامت ۾ 17 نمازون، گهڻيون؟ 17 نمازون ابوبڪر اڳيان پڙهايون، عليء پويان پڙهيون، جيئن امامت صغريٰ ۾ ابوبڪر اسان جو امام آ، ايئن وڏي امامت ۾ به ابوبڪر اسان جو امام آ. سبحان الله. ڇا ڪربلا جي ابابت ڪيئن مان سمجهون؟ هي ٿو چئي ته نبي سائين پاڻ ڏنيس، پاڻ جو چيونس، مصلي تي بيهاريوس نماز پڙهائي. تنهن جو مطلب آ ته نبي ڪريم عليه الصلوة والسلام پاڻ چيو علي مولا پڙهي نماز. ڇا ڪربلا جي ميدان ۾ حضرت امام حسن سان گڏ حضرت ابوبڪر بن علي، حضرت عمر بن علي شهيد ٿيا؟ ڇا حضرت حسين سان اهي گڏ ڀائر دفن ٿيل آهن؟ هاڻي اهو ته هنن جي پنهنجي ڪتابن ۾ لکيل آهي ته پهريون پهريون جيڪو ڪربلا ۾ اهل بيتن ۽ نبوت جي خاندان ۽ مولا علي جي خاندان مان شهيد ٿيل هو ان جو نالو هو ابوبڪر بن علي. 72 شهيد آهن توهان پنهنجن ڪتابن مان نالا کڻي اچو ڳالهه واضح ٿي ويندي انشاء الله تعالي حق ۽ باطل ان جي خبر پئجي ويندي. سائين تنهنجي ڪارو ڪپڙو، ڪارو ڪپڙو ۽ ڪارو غلاف ڪعبي تي جو چڙهيل آهي ته پوء جهليو ڇو ٿا؟ ڪعبة الله جا احڪام ٻيا هن، انسان جا احڪام ٻيا هن. ڳالهه سمجهو ٿا؟ جي ڪعبة الله کي ڪارو غلاف چڙهيل آ ۽ تهين به چئو ٿا جائز آ ته پوء ڪعبة الله جي طرف سجدو ٿا ڪيون، پوء توهان کي به سجدو ڪيون؟ ڳالهايو مون سان. سڀاڻي هي چوندا اسان کي سجدو ڪيو جي ڇو جي ڪعبي کي ٿا ڪيون. پوء هاڻي ان جو جيڪو جواب آ نه اهو ساڳيو جواب ڪاري ڪپڙي جو آ. ڪعبة الله جا ٻيا احڪام هن، انسان جا ٻيا احڪام هن. ان جي باري ۾ اسان جي سنڌ جا وڏا وڏا پير، فقير، وليء، امام العارفين پير سيد محمد راشد روضي ڌڻي رحمة الله عليه اهي سڀئي الله جا ڪامل وليء جڏهن منع ڪري ويا، بابا نه پايو. هن بزرگن جي فتويٰ ڪڏهن ڪڏهن عرف جي اعتبار سان هوندي آ. هڪڙي هنڌ هڪڙي فتويٰ آ، ٻئي هنڌ ٻي فتويٰ آ. ائين ته ڪونهي سڀاڻي ڪنهن عالم جي فتويٰ کڻي اچي چون، ادا توهان جي فلاڻي عالم لکيو آ. اسان چيو ته فلاڻي لکيو آ پر آهي ڪٿان جو؟ اسان جي سنڌ جي عالمن جڏهن فتويٰ حرام جي ڏني آ، اسين به چئون ٿا حرام آ. انشاء الله تعاليٰ اسين ڪونه پائينداسين ۽ روحاني جيڪي ماڻهو آهن نه، تعويذات ۽ عمليات وارا اهي به چون ٿا ته ڪارو ڪپڙو پائڻ سان انسان کي جنات وٺندي آ، پري جو اثر ٿيندو آ، بزرگ جنهن ڳالهه کان جهليندا آهن ان ۾ حڪمت هوندي آ، پوء هاڻي جي گهڻو شوق اٿو ته پريون چڙهي وڃنو پوء توهان جي مرضي آ، وري ڪارا ڪپڙا پايو، ڪارو منهن ته ڪونه ڪندو پر مٿو جي ڍڪيو پوء توهان جي مرضي آ، الله تعاليٰ ڪندو خير، وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. اڄ زراج پر نه ڇڏي مون کي. مان اهو عرض ڪيو ته انساني حڪم آهي هڪڙو نه انسان تي احڪام هوندا آهن سمجهو ٿا ٿورو سمجهو نه ٽوڪ نه طنز آ هڪڙا حڪم آهن انسان لا هڪڙا آهن قبر سائين تنهنجي قبر تي ماڻهو ڀلا ٽائل ڪاري هڻي جائز آ ڇو ته ڪعبة الله جو يا ڪاري ڪر جو قبر جو مثال ڏئي ڪري ماڻهو چوي ته انسان جي لاء هي آ قبر لاء هي آ ائين نه آهي. انسان جا هڪڙا ٻيا احڪام آهن، قبر جا ٻيا آهن، ڪعبة الله جا ٽيان آهن. هاڻي ڏسو مسجد جا احڪام ٻيا آهن نه. مسجد به جاء آ، هيء به جاء آ، پر مسجد ۾ ڇا حڪم آ ته بنا اعتڪاف جي نيت جي کائڻ، پيئڻ، سمهڻ، ويهڻ، مذاق ڪرڻ، مسخري ڪرڻ اهو بنا ضرورت جي جائز ڪونهي پر هتي ويٺا آهيون کائون پيا ڳالهايون پيا سڀاڻي توهان کي ڪير چئي ادا مسجد ۾ اهو جائز ڪونهي ته هتي به جائز نه هجي چئبو ته مسجد جا پنهنجا احڪام آهن هتان جا پنهنجا احڪام آهن ائين ئي قبر جا ٻيا احڪام ۽ ڪعبة الله جا ٻيا احڪام انسان جا ٻيا احڪام سمجهه ۾ ڳالهه آيو الائي ڪانه آيو. چيس آئي نه آئي تون رڳي هر کي ٽپائي اڳتي رکنداسين هلو. او بلوچ هڪڙي استاد وٽ پڙهيو. بلوچ هجي ته ڏک نه ڪجو پر هاڻي جيڪو مثال آهي ان تي. او بلوچ به پڙهيو استاد وٽ. استاد چيس، ڪلا اذا دڪت الارض دڪا دڪا. هاڻي اها ڇڪ نه پئي اچيس. چي، دڪن دڪا. استاد وري چيس، دڪن دڪا. وري چوي، دڪن دڪا. ائين جماعت هڪڙي. اڙي انڌا وڙا. توکي مان ڇڪ ڄاري ڄاري بيٺو آهيان، توکي اڃا ڇڪ نه ٿي اچي؟ چيس، مان آهيان جبل جو ماڻهو، اسان جي جبل ۾ جي هر هلائيندي هلائيندي لاهه اچي ويندو آهي ته اسين هر کي ٽپائي اڳتي رکندا آهيون. ڀلا جي مون کي نه ٿو ڇڪو اچي ته تون به اڳتي هل نه. توهان به چوندو ته اسان کي سوال سمجهه ۾ نه ٿا اچن، تون اڳتي هل، دعا ڪر ته اسين خير سان گهر وڃون. هاڻي اٿي بيهو ته سهڻي نبي تي سلام پڙهون، انشاء الله تعاليٰ پوء بعد ۾ دعا. سڀئي پڙهايو يا نبي سلام عليڪ. يا رسول.